ٿيو، اسان کي نه ڏيار، اسان کي نه ڏيار. ها، هٿ ڀڄي آ. محمد موسيٰ ملاح پوٽو منهنجو نالي ڀائي غلام الله خان هولاڻي، محمد موسيٰ هولاڻي صاحب. نديم ملاح ۽ نصر رشيدي ملاح جي مقابلو سخت ٽن ٽناٽن جو مقابلو شروع ٿي ويو، زبردست مقابلو شروع ٿي ويو، شيدي باقاعدي وارا به طرح گهمائي پيو، ملاح بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي، زبردست مقابلو سخت جاکو شيدي جو شي سدا والو ملاح مارڻ جي ڪوشش ڪئي ٿورو پريان رهو ابا اڳيان نه اچو، زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي، هوشيار شيدي هاء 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 ملاح واه ملاح واه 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 نصرالله شيدي انعام جو. بيعزتي ڪندو ڪير به هجي. ڪو به پهلوان بلا سڏ نه اچي ۽ جيڪو به هيڏانهن اڳيان ايندو ان کي اسان ويهاري ڇڏينداسين. هٿ پئجي ويا رزاق شيدي رزاق شيدي. محمد يوسف خليفو جيڪو مريد شاهه بادشاهه جو خليفو آهي تنهن مونکي 200 روپيا انعام ڏني آهي ۽ محمد يوسف خليفو ٿورائتو آهيان جنهن پنهنجي ملڪ درگاهه مرشد تي خوش ٿيندي مونکي 200 روپيا انعام ڏني آهي. دوستن کي، يارن کي، ڀائرن کي عرض ٿا ڪريون ته سائين هڪڙو ڪوٽ ڦيٿو کنيو آهي، آهي به سائين جا مريد آهيو توهان به انعام ڏيو. هي واه انار کان استري واه واه ري واه. هاء صدقي وڃان مون ٽٽڙي سيد محمد شاهه جيلاني صاحب. رامچند ڪاراچند جو ڀاء سائين محمد شاهه جيلاني کي بيشتي جو پٽڪو اوڍائي رهيو آهي. هوشيار هٿ پئجي ويا هليا هوشيار ملاح صدام ملاح. صدام ملاح هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو گلدستو خاص ڪلي نه هوشيار هوشيار ملاح صدام ملاح ۽ گلدستو خاص ڪلي ڪراچي جو قلعو ڪراچي جو پهلوان. جميل شاهه بادشاهه جو ٿورائتا آهيون جنهن اسان کي 5000 جو هار وڌو. سائين محمد شاهه اوهان انعام ڏيو، انعام کي قلعو ڏيو. هي خاصخيلي تمام بهترين مل آهي، ان کي انعام ڏيو خاصخيلي کي. واه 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 موهه ڪٽلي هاء هاء واه سائين نور شاهه بادشاهه تنهنجو ميلو ميلو مچي ويو رنگ رچي ويو. اي هاء هاء واه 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 هي ڏاڙهي خميس وارو هيٺي خميس واري کي دسي ويو. سنتل خاصخيلي کي اوٺو ماري ويو اوٺو. بابا ۽ هڻو هٿ ۾ ڳالهايون مل ڪريون ڇا ڳالهايون ياد وارو ڳالهايو ڪونه ۽ هٿ هڻو اسين مل ٻڌائينداسين اوهان جي هٿ پئجي ويا. مل ڏسو هي مل ڏسو. مهمان ڪرسي ڏني. ڪراچي جي صدام جا لاها ڪڍي ڇڏيا، کڻو پنهنجي ڀاء کي رنڊيء ۾ ويڙهي. ڇتر ڇلني هي دل گهٻرا رها هي محبت ڪا جنازه جئه رها هي. علي علي بول غم نه رهي ڪو علي دا حب کڻو لاش کي. لاش لا اله الا الله محمد رسول کڻو ڀاء جي رنڊيء ۾ ويڙهي. سائين کي لويون ۽ سائين کي هار ۽ لنگون لويون جيڪي سائين کي پنهنجا مريد وجهي رهيا. واه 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 جيلاني توهان جو ميلو ميلو نچي ويو رڳ رچي ويو. واه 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 چارئي طرف برسات پئي هلي هي هوا ٿڌي پئي لڳي. نور. سنڌ ٽي وي پوري سنڌ ۾ يا پوري دنيا ۾ ٽي وي هلندي آهي نور حسن سولنگي جي. 1000 رپيا انشاء الله تعالي اڃا بل وڌندو چاچا واحد بخش ڪجو نبي بخش ڪجو بل ضروري آ ابا هٿ هڻ سائين جو بل ٿيندو دعا جو ۽ درگاهه جا بل به آهن مين درگاهه جو بل جيڪو خوش نصيب ڏسندو درگاهه جي نالي جو بل چاهي ڪيترو به هجي اهو ڪروڙ کان مٿي ويندو آهي چئو درگاهه جي نالي جو بل بل اهو هوندو آهي. هوشيار ٿي خان اعواڻ پنجاب ۽ سنڌ جو مقابلو هيڏا خان شورو خان اعواڻ باقاعده هن جوڙي تي 3000 رپيا انعام ۽ محمد درسي جا 500 رپيا لال محمد لاشاري جو 1000 رپيا ۽ ٻيو الله تنهنجو ٻڌايو بل هوشيار ٽن ٽناٽن مقابلو سخت مقابلو واھ ڀلي خان اعواڻ ۽ خان شورو ضلعو ٺٽو ۽ پنجاب گهوٽڪي هوشيار سنڌ ۽ پنجاب جو مقابلو لڳو پيو آهي، مزي وارو مقابلو لڳو پيو آهي، زبردست مقابلو لڳو پيو آهي، ڪير به اٿي نه. زبردست خان اعواڻ مل پهرين مقابلو سخت زبردست انعام ڏيو گلدستي کي هاء هاء اعواڻ هاء اعواڻ عنايت خاصخيلي جو قدر ڪريو بلوچ جو قدر ڪريو انعام ڏيو پهلوانن کي ۽ اسان انعام کڻندي به انعام عڪاسي ٻه ڄڻا مٿو پاڻو سڀني کي منهنجي اپيل آهي. ته اسان ڏانهن به انعام موڪلين. ٽن ٽماٽن جو مقابلو واهه ڪاهتي هوشيار. زبردست مقابلو خان بهادر شورو ٺٽي ضلعي جو شان مان خان بهادر شورو واهه ڪاهتي واهه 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 مل گڏ بابا. ۽ سائين مل ڏسو. وٺي هلون سائين ڏني اٿس اڃا ڇا کپي بابا. اي سخي جو در آ، اي سخين جو در آ، علي علي بول، اي کڻي ڪونه ايندا آهن، جيڪو به ملندو آ، جيڪو به سائين کي ملندو آ، اتي درگاهه تي خرچ ڪندا آ. ميرا پٽ ڇڏي ته ميلي ۾ وٺو ئي ڪيڏانهن ويندو هيڏي سارو ايندو ڪير چورائيندو خاشقلي چمن جو. او شورا! گهوٽڪيء مل کي اهڙو ٻار، اهڙو ٻار، جو هو ٺٽي ۾ اچي ته هن کي شورو ۽ شيدي ياد هجن. ڌڪا کائيس، اهڙو ڌڪ ڏينس جو ته آئون هجان ته پارسل ڪريان ها. يا الله توکي شوري جي پارت. ابا مل، ابا مل پهلوان. ملن کي کپي ته طول بڙائي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن جو مقابلو آ ۽ غريب مل گڏ واڇا. هلو غلام نبي شيدي ڳالهه ٻڌو مون کي ان ڳالهه جو ڏک آ ۽ انشاء الله توتي بل به ٿيندو پر بلوچ کي ڇڏڻو ڪونهي ڀئي غلام نبي اوهان مون کي ائين مٿان اڇلايو آ. هن جي ٻانهن ٽٽي هئي. خدا جي مهر ابي ۾ زور آ واهي فوجي آ. مال کاڌل جا لال مال لاشاري گهرائي ڪري واهي ڪنڌ ۾ وجهي جو. انعام اٿئي انعام. جتي سٽو آ ويٺو هجي سر موٽڻ اتي نه اچي. گلاب. گلاب بلوچ گلاب بلوچ باقاعده. ۽ باقاعده دلن جهڙي جوڙيون سائين کي ۽ درگاهه جي مريدن کي ۽ باقاعده جيڪا شوقين پائي پين انهن جوڙي ته دل لازمي آ. بلال نبي شيدي شيدي هاي هاي شيدي انڊيڪيٽر بگي شيدي وہ گهوڙا گهوڙا ڪري ڪري ڪونه وڙيا پوء ڇا ڪريون اسان. هوشيار هوشيار غلام نبي شيدي شيدي هلو چينل جو پهلوان ٽڪ ٽوڪ جو پهلوان ۽ باقاعده رائم شيدي پهتو پڻي سلامي الا هل ڇڙا ٿا اٿي هٿ پئجي آليا هٿ پئجي آليا غلام نبي شيدي شيدي غلام بلوچ غلام بلوچ رائب شيدي هاڻي پهتو آ غلام بلوچ ۽ غلام نبي شيدي غلام نبي شيدي جا وارا ۽ هوشيار يوٽيوب وارا ته اتي چينل وارا پري پاسي وڃو زبردست مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو ٽن ٽناٽن جو مقابلو لڳو پيو شيدي سخت ڏاڍو شيديء جو آهي آء شيديء جا گهڻا ڏسو. شيدي ڪاريگر پهلوانن، شيدي خانداني پهلوانن، شيدي ٻج جا پهلوانن، شيدي باقاعده نسلي پهلوانن. شيدين جا وڏا قبرن ۾ به جاٺا هڻن. قديمي پهلوانن شيدي، هيڏا بلوچ به بلوچ. هاء هاء رٻڙ جا ٺهيل هاء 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 بلوچ تنهنجو داء. 1000 رپيا نبي بخش 1000 رپيا غلام نبي چئي ٿي ويو 1000 ٿي ويو 1000. 1000 رپيا سائين جميل شاهه بادشاهه جو انعام آهي ۽ سائين محمد شاهه جو 1000 رپيا. ها هي من پوء ڪنهن جي ٻڌو بس ها ته ٿي ويو نه بس ڪيو 3000 رپيا انعام عنايت خاص ڪري تي هيڏا هٿ پئجي ويا. هوشيار ڪاشف ٿو ٿيو سجاد راهو واه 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 راهو واه واه راهو واه. هيڏا سائين اياز شاهه جو ننڍو ڀاء سائين فرحان شاهه ميدان تي اچي ويو. هٿ پئجي ويا هٿ پئجي ويا. گادي نشين سائين محمد شاهه پاشا جيڪو آهي سو تمام بهترين ماڻهو آهي ۽ کلڻ وارو سائين جي منهن مقابل ڏٺي واه واه واه. ويو ادا عرش نه ڪريو هو پهلوان نصرالله يوسف ادا ادا اڳيان اچو کٽو سائين فرحان شاهه سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء ۽ ادا دادو رشيدي غلام علي شيدي جو زبردست مقابلو ٻيا ويهي رهو ٻيا ويهي رهو سائين فرحان شاهه فرحان شاهه دادو رشيدي مڪي رشيدي هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو سائين اياز شاهه جو ننڍو ڀاء سائين فرحان شاهه ۽ هيڏا دادلو شيدي غلام نبي شيدي جو ننڍو ڀاء ٻن ٽماٽن جو مقابلو. هوشيار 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 ابا اچو سائين ٻيا وري به ڪل تي ويهاريو باقي هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو سهڻو سائين فرحان شاهه ۽ دادلو شيدي هي غلام نبي شيدي جو ننڍو ڀاء وڏا سائين اياز شاهه جو ننڍو ڀاء ٻئي خانداني ملن ٻئي مزي وارا ملن جهڙي ٽڪ شم ۾ ڪري. هوشيار حبيب الله وارا جي ايم لغاري هوشيار پهرين جوڙي جي پاپولر جوڙي ۽ سائين جن کي اپيل آ ته هن جوڙي تي به بل لازمي آ تمام ڀلي جوڙي آ تمام ڀلا پهلوان آهن پهرين جوڙي جا انعام ڏيو سائين فرحان شاهه کي ابا ادا هتان منا کڙو پيو ٽٽي هتان ابا گلاب گلاب بلوچ گلاب بلوچ باقاعده ۽ باقاعده دلن جهڙي جوڙيون سائين کي ۽ درگاهه جي مريدن کي ۽ باقاعده جيڪا شوقين پائي پين انهن جوڙي تي بل لازمي آ بلال نبي شيدي شيدي. हाय हाय सीधी एंट्री के तरफ है सीधी वो घोड़ा घोड़ा करे करे कौन मिला तो छा करो होशियार होशियार गुलाम नबी सीधी सीधी हेलो असां कहिड़ो ॿियो कयासीं वॾो मथो मारो अबा वही रहो अदा इनायत अॻियां मां हथेड़ो पारो जो मल कोता करण जो आहे त पोइ ॾिसण त ॾियो न हेॾा ॾिसो हेॾा ॾिस मल इहो चेकियो हुयो होशियार ज़बरदस्त मुक़ाबिलो मज़े वारो मुक़ाबिलो गुलाम नबी सीधी हेॾी के तरफ़ वॾे अरे बाबा ही केरु हितां उथी एॾा फिरीअ शरबत प्यारे हिते विहारे वेठा हुननि खे पैसा ॾियो हुन पासे वञी पियो न। इन जो पहलवान टिकटॉक जो पहलवान ऐं बाक़ाइदे राम सीधी पहुचो पड़े सलामे वाला हल छॾा था उथी हथ पइजी हलिया हथ पइजी हलिया गुलाम नबी सीधी सीधी गुलाम बलोच राम सीधी हाणे पहुतो आहे गुलाम बलोच आहे गुलाम नबी सीधी वारा होशियार यूट्यूब वारा था उते चैनल वारा परे पासे वञो ज़बरदस्त मुक़ाबिलो लॻो पियो मज़े वारो मुक़ाबिलो लॻो पियो टन टनाटन जो मुक़ाबिलो लॻो पियो सीधी सख़्त ॾाढो सीधी आया सीधी ॾिसो सीधी कारीगर पहलवान सीधी ख़ानदानी पहलवान सीधी बिच जा पहलवान सीधी बाक़ाइदे नस्ली पहलवान सीधी जा वॾा क़बरुनि में बि जाठा आहिनि क़दीमी पहलवान सीधी हेॾा बलोच बि बलोच हाय रबड़ जा ठहियल हाय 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 बलोच तुंहिंजो दाम 1000 रुपया नबी बि 1000 गुलाम नबी चए थी वियो 1000 थी वियो 1000 हथ पइजी आहे गुलाम नबी सीधी 2000 रुपया अहमद खान पठान पहुतो आहे। होशियार गुलाम नबी सीधी हबीबुल्ला 12 जीअं लॻाईंदो 5000 रुपया इनाम अहमद खान पठान जो हेॾा हथ पइजी हलिया 2000 रुपया इनाम हिन ते होशियार सुभाणे लाल साईं जो पड़ो ॾे। वाह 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 साईं फराम शाह वाह दे मुझे दे ज़बरदस्त मुक़ाबिलो मज़े वारो मुक़ाबिलो टन टनाटन मुक़ाबिलो दिलचस्प मुक़ाबिलो होशियार सीधी सीधी गुलाम नबी सीधी गुलाम नबी सीधी इधर आओ ना कपड़ा बनाए बस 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 लस्सी अरे ये तो मुझे गाली विसरी वई। बाक़ाइदे ही मुंहिंजो भाई थियो आहे असां लासी आहियूं। वाह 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 इहो थिए गुलाम नबी सीधी सभई दिलि खोले इनाम ॾियो गुलाम हुकूमत सिंध पुलिस सिंध पुलिस सिंध पुलिस भाई आयो बराबर न भैया खराब करो छोकराल पार में लगा देखो तो मैं सोचती हूँ नहीं लगेगा। हाँ देखो साईं अयाशा बुखारी दोस्तों सुभाणे शाम जो मनाइणो आहे लाल साईं काकाणी जो सुभाणे परी बजी हे सभु मज़ा जीअंद लगारी लाइ पाणी लॻे जेको साबरी जो सुभाणे लाल साईं काकाणी जो वाक़ई जो। 17 اڳيان پيٽرول اسٽال ناندر لال سائين جو ميلو سڀاڻي شام جو 4 بجي ملهارو وڃ انعام وٺي ختم ڪريو لغاري جو لال سائين ڪاڪاڻي جو ميلو سڀاڻي پرين بجي وري صبح مان ياد ڪجا سڀاڻي شام جو. گادي نشين سائين جنهن باقاعدي سائين اياز شاهه کي لنگي پارائي ۽ سائين اياز شاهه اسان جو بهترين پهلوان آهي جيڪو تمام تعليم يافته پهلوان آهي ۽ سٺو پهلوان آهي سائين اياز شاهه. پاڻ ويڙهيا ته ويو ته ويو ته پڇيا ماڻهن کي ملي هوشيار ابا ابا وچ تي وچ تي وچ تي. ڪاڪي گلزار جو 1000 رپيا انعام اها درگاهه ملي ته ڪو به اهي لڳائي سان ڪو به اهي درگاهه نه ملي ته هاء هاء ست گڏ ڪيا مو غلطي ۾ هاء جميل شاهه 1000 رپيا انعام خاص ڪري پڻ ڏنو. واهه سائين جميل شاهه بادشاهه واهه واهه بادشاهه خاص ڪري واهه زنده واهه بادشاهه خاص ڪري زنده واهه. سائين نبي بخش جو صدقا. هن نبي بخش کي اسان غلام سر جي اپيل لاء اسان کي به انعام موڪل جيڪي پڄي سگهي بس بس نصرالله شيدي شيدي نبي بخش کي رئيس ته نبي بخش کي اسان ڏانهن به انعام موڪل اچي پيو موسو اچي پيو اهو موسو بيٺو آهي ڏئي ڇڏيو ڪو وڏو وڏو نوٽ هوشيار ابا نه مل وري رش ڪري آيو. ها ٺيڪ آهي گهر جو رئيس نبي بخش کي هوشيار ابا هيڏا آسو اچي غلام نبي شيدي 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 يوسف شيدي وسيم ملا هوشيار ملا هوشيار وسيم ملا بس غلام بس شيدي یہ لاسي ہے نا یہ لاسي گوشت کم قانون۔ اڙي اڳيان ته پري جو اڳيان ته پري جو تو ڪا ميي هلو ڪرا اڙي۔ باقاعده تي درگاهه جا وڏا انعام آهن جيڪا لکجن پيا آهن حڪم جي خان اعواڻ ۽ خان راج ٺاڪر ۽ راج سنگهه سنڌ ڪري مقابلو ڪرڻ رميش ٺاڪر راء ۾ لايو او راج جلدي ڪرو نه هوشيار خان بهادر شورو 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 خان اعواڻ سنڌ ۽ پنجاب جو مقابلو آ زبردست مقابلو آ هوشيار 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 زبردست مقابلو مزي وارو مقابلو تن تناتن جو مقابلو آ خان بهادر شورو ۽ خان اعواڻ ابا هوشيار ابا غلام نبي حسين شيدي جو هوشيار زبردست مقابلو مزي وارو واهه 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 ونيش ڪمار راڻپ شيدي اياز شاهه صدام والا مقابلو ڪندا هوشيار واهه خان وارا واهه پٽ واهه کاريا وارا واهه تمام وڏو پهلوان آهي خان وارا پنجاب کان آيو آهي بابا 11 چڪر شي شيدي دادلي شيدي هوشيار دادلي شيدي ۽ سائين فرحان شاهه جي سائين اياز شاهه جو ننڍو ڀاء هوڏا غلام نبي شيدي جو ننڍو ڀاء هيڏا منيش ڪمار۔ زبردست مقابلو، مزي وارو مقابلو ۽ بابا مايا مال مقابلو. اهو به انعام ڏيو، خان اعواڻ کي انعام ڏيو ۽ جنهن به بل رکيو، خان اعواڻ کي بل ڏي. هوشيار هوشيار، هوا تي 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 هتي سيد آهي، سيد آهي، سيد آهي. ڪيتي به نه مڪي. هوا ننڍڙا، اوهين هتان کان هٽو نه، پريان وڃو نه، ويهو نه، اٿي نه ٿيو. ابا بل آيو آهي، ڪيڏو ڪيڏو خانو سڄي خبر. هاڻي موٽو آ ڏانهن اسان جو پيء، پيارو دوست، منهنجي ڳوٺ جو ۽ عظيم سچ موتي آ، ڀاء شاهنواز پاڻ پڄي ويو. تاڙي لڳي، تاڙي لڳي. هاڻي نور شاهه جو قسم آ، تاڙي نه وڄايو، درگاهه جو قسم آ، زوردار تاڙي لڳي. ڪيو صاحب، محمد حنيف ڪيو صاحب پهتو آ. مهربانيون، مهربانيون. محمد حنيف ڪيو صاحب جي يار جو يار ۽ معصوم شاهه جي نالي اڳواڻي ڪندڙ. بسم الله، زنده باد. حاجي حنيف ڪيو صاحب پهتو، گلن جو سوا محمد حنيف هو. ادا ويو، ادا ويو، قاسم تون ته ويو، ادا ويو پٽ، تون منهنجي مٿان ڇا لاء پڇين؟ چي الله زندگي ڏيندا، الله آباد رکندا. جيڪي به هتي پهتا آهيو، جيڪي به هن درگاهه تي پهتا آهيو، سائين محمد شاهه، سائين وقار شاهه جي طرفان جيل تائين سڀ ڀلي ڪري آيا، جي ڪري آيا. ادا غلام نبي بل ڪرائي. غلام نبي شيدي، غلام نبي شيدي ۽ ادا غلام بلوچ، ادي مهل غلام بلوچ ڇپ ٻڏي پيو، پوء مهل جو مقابلو جاري آ، جاري آ. هوشيار شيدي، ابا ويو ته سهي، 7 ڪلا هيڏا 7 8 ڪلا بيٺا آهيو، ڪهڙا خير جا بيٺا آهيو؟ پاڻ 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 نه ڏبو، ڪيو محمد علي ڪيو گورن جي سار جي اسان کي 200 رپيا انعام ڏني، اچڻ سان انعام غلام نبي ٻئي نمبر جو پر دادلي، دادلي لاء ڪو به ٻئي نمبر جو پهلوان ناهي. هيڏا رائر شيدي، هيڏا گلزار ڪپور جي فرمائش تي شيدي سان خان اعواڻ وڙهي. خان اعواڻ ۽ غلام نبي شيدي، خان اعواڻ 2000 رپيا انعام. گلزار ڪپور، گلزار ڪپور جو 2000 رپيا انعام. سنڌ ۽ پنجاب تي لڳي تاڙي، لڳي تاڙي. سنڌ ۽ پنجاب، گلزار ڪپور جا 2000 رپيا انعام ۽ لال محمد لاشاري ري. محمد حنيف هو. ادا ويو، ادا ويو، قاسم تون ته ويو، ادا ويو پٽ، تون منهنجي مٿان ڇا لاء پڇين؟ چي الله زندگي ڏيندا، الله آباد رکندا. جيڪي به هتي پهتا آهيو، جيڪي به هن درگاهه تي پهتا آهيو، سائين محمد شاهه، سائين وقار شاهه جي طرفان جيل تائين سڀ ڀلي ڪري آيا، جي ڪري آيا. ادا غلام نبي بل ڪرائي. غلام نبي شيدي، غلام نبي شيدي ۽ ادا غلام بلوچ، ادي مهل غلام بلوچ ڇپ ٻڏي پيو، پوء مهل جو مقابلو جاري آ، جاري آ. هوشيار شيدي، ابا ويو ته سهي، 7 ڪلا هيڏا 7 8 ڪلا بيٺا آهيو، ڪهڙا خير جا بيٺا آهيو؟ پاڻ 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 نه ڏبو، 200 رپيا انعام ڪيو. محمد علي ڪيو گورن جي سار جي اسان کي 200 رپيا انعام ڏني، اچڻ سان انعام. غلام نبي ٻئي نمبر جو پر دادلي، دادلي لاء ڪو به ٻئي نمبر جو پهلوان ناهي. هيڏا رائر شيدي، هيڏا گلزار ڪپور جي فرمائش تي شيدي سان خان اعواڻ وڙهي. خان اعواڻ ۽ غلام نبي شيدي، خان اعواڻ 2000 رپيا انعام. گلزار ڪپور، گلزار ڪپور جو 2000 رپيا انعام. سنڌ ۽ پنجاب تي لڳي تاڙي، لڳي تاڙي. سنڌ ۽ پنجاب، گلزار ڪپور جا 2000 رپيا انعام. ۽ لال محمد لاشاري انٽرنيشنل پهلوان، ٽڪ ٽاڪ جا پهلوان، يوٽيوب جا پهلوان، باقاعده پهلوانن پوري ٽي وي چينل تي ڏسندا وڃي ايمن نظر راج شيدي ۽ ونيش ڪمار ٿرو ۽ ٻئي وقت هاء هاء واه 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 نور شاهه خواجه تنهنجو ميلو ڪهڙو مٽي جو ميلو لڳي پيو هنج ميلا ڪجن هنج ميلا ڪجن واه مرشد ميلو اوهان جو واه مامن شاهه واه مامن شاهه سائين جيلاني واه زنده باد سائين وقار شاهه جيلاني نديم ميلو نديم ميلو جيڪو غلام لالا پوء اسين نديم ميلو جا ٿورائتا آهيون هڪڙو سال ونيش ڪمار راج شي اما مڙي ڇوڪرا اڳيان ته وڃي نه هسڪني ڪٿي ٻڏي نه مران آئون بيبي جي ميڙ ۾. سڀني کان پهرين ته درگاهه حضرت نور شاهه رحمت الله عليه جي سڀني گادي نشينن کي، ان جي سر جي تاجن کي، سيدن ساداتن کي ۽ عقيدتمندن کي، مريدن کي السلام عليڪم ۽ دعا جي مدد. ننڍڙي عمر ۾ کوڙ ساريون ڪاميابيون ماڻيون اٿس ۽ ان سان گڏ بالمقابل آهي پهلوان راهب شيدي. هيڏانهن احمد خان پٺاڻ جو 5000 رپيا بل آهي راهب شيدي ۽ منيش ٺڪور تي. احمد خان پٺاڻ جو 5000 رپيا بل راهب شيدي ۽ منيش ٺڪور تي. ۽ اسان خاص ڪري برادري جا خاص طور تي جيڪي ٿورائتا آهيون جو خاص ڪري برادري هن ميلي کي ۽ هن الله جي پنهنجي مرشد جي ميلي کي چمڪائي ٿي ڊيوٽي ڏئي ٿي ته الله کيس سلامت رکي ۽ سڀني قومن جا اسين ٿورائتا آهيون. آء سائين گادي نشين جي طرفان سڀني ماڻهن کي خوش آمديد ۽ ڀليڪار چوان ٿو. الله سائين توهان کي عزت سان نوازيندو الله سائين توهان کي بيحد خير فرمائيندو. هٿ وٺي مقام انتهائي سخت پهلوان راهب شيدي ۽ بلا منيش هيء کڻي اڇلائي جو ته تڪ ته اٺي جي واري ڪري پئي. واهه واهه ونيش ٺڪور واهه. هي وڏي اسٽيپ توهان وٽ مهمان آهي، ٿر کان آيل مهمان پهلوان آهي. آئون توهان سان اپيل ڪريان ٿو ته وڏي اسٽيپ کي دل کولي انعام ڏيو تاڪي هي پنهنجي علائقي ۾ وڃي ڳالهه ڪري ته ٺٽي ضلعي ۾ منهنجي مهمان نوازي ٿي ۽ نور شاهه جي پانڌيئڙن مون کي ڀانيو. آئون توهان سڀني سان اپيل ڪريان ٿو ته وڏي اسٽيپ کي ضرور انعام سان نوازيو. لاشاري بل ٿي 5000 رپيا، مقابلو انتهائي سخت ٿي. ۽ اسان جي پرين پياري ڀاء، منهنجي ڀاء، وڏي ڀاء شاهنواز پنهور ۽ محترم جناب عبدالشڪور قمبراڻي صاحب وائيس چيئرمين بوهارا، سائين گادي نشين انتهائي قابل احترام محترم سائين جميل شاهه کي هار جو تحفو پارايو ۽ لنگين جو تحفو پارايو. وڏي مهربانيون قمبراڻي صاحب جون، مولا سائين کي سلامت رکي ۽ جيڪي خاصخيلي برادري پهتي ان کي ڀليڪار. غلام ڳاڙڪائي خاصخيلي بردان غلام لاء کان ڀليڪار. بادشاهه خاصخيلي، ڏاڏا گلو ۽ هارون خاصخيلي، سڀني کي welcome ڪريون ٿا، سڀني کي ڀليڪار. هٿ پئجي ويا، مقابلو انتهائي سخت آهي. هي پلان ۾ لڳندو آهي خانوار، خانوار اسان جو پيء پيارو ڀاء ۽ مهمان آهي جيڪو گهوٽڪي کان پهتو آهي. جڏهن مقابلو آهي پهلوان غلام نبي شيدي سان، غلام نبي شيدي غلام بلوچ کي ٻوڙي وڌو، مٿان پلاند ڪري رهيو آهي پهلوان خانوار، جڏهن 5000 رپيا بل. آئون سائين سان اپيل ڪريان ٿو، انور شاهه وڃ توکي سڀئي ونڊ ڏيندا. هلي وڃ بسم الله ڪري، جيلاني جو نعرو هڻي، نه غم نه پريشاني، جيئي جيلاني. هل هل بجي مقابلو انتهائي سخت، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خانوار ٻئي بهترين پهلوان. ڏسو ته ڇا ٿو ٿئي. واه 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 ڪيا بات هي. حضرت غوث اعظم دستگير جو حسن ۽ اولاد سان گڏ موجود آهي. مولا سائين کين سلامت رکي. مقابلو انتهائي سخت، تمام بهترين مقابلو. پهلوان خانوار ۽ پهلوان غلام نبي شيدي ٻئي بهترين پهلوان آهن. ڏسو ڇا ٿو ٿئي. پوري طرح ڪنهن سان گرفت حاصل ڪئي آهي پهلوان غلام نبي شيدي، پر اڃا تائين خانوار ڇڏي به نٿو. مقابلو انتهائي سخت آهي. ٻئي پهلوان پوري ڪوشش ۾ آهن ته ڪير نه ڪير بسي، پر سوڀ الله جي هٿ ۾ آهي، سوڀ ستار جي هٿ ۾ آهي. وتعز من تشاء وتذل من تشاء. ڏسو ته ڇا ٿو ٿئي. پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خانوار ٻئي بهترين پهلوان. واه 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 واه، غلام نبي شيدي پوري طريقي سان گرفت حاصل ڪئي آهي، پر اڃا به ڪوشش لڳي پئي آهي خانوار کي ڇڏائڻ جي. مقابلو انتهائي سخت آهي، ٻئي بهترين پهلوان آهن، هنن جي ڪوشش آهي. واه واه، هاڻي مونکي لڳي ٿو غلام نبي ڦسي ويو آهي، پر مقابلو انتهائي سخت آهي، مقابلو انتهائي سخت. ادا محمد جو ڀيرو ٿورائتو آهيان جنهن مون کي اجرڪ جو تحفو ۽ ادا منهنجي وڏي ڀاء ٽي نمبر جو بل، ٻئي نمبر جو بل، پهرين جو بل، 10,000 رپيا پهرين جوڙ تي، 7000 رپيا ٻئي نمبر تي، 4000 رپيا ٽئين نمبر تي، 10,000 رپيا امام سرن جان، 3000 چينل وارن جان. ابا ڇوڪرا هلو نه هلي نٿو، ابا اڳيان ته اچو نه، ملندا ڪونه. لڏو ۽ بالوشاهي. بالوشاهي لڏو. سائين محمد صاحب جيلاني جيڪو گادي نشين آ، اهو ملاکڙي ۾ موجود آ. سائين وقار شاهه گادي نشين آ جيڪو ملاکڙي ۾ موجود آ. اسان سائين جا ٿورائتا آهيون. سائين سيدن جون مهربانيون پيرن جون، الله زندگي ڏين. غلام نبي کي 10,000 عوام کڻي ويو. ڪٿي وڃان؟ مون هڪڙي غلام نبي لال شاهه چاچاڻي ساتري کان ٿورو پريان لال شاهه جو ميلو سڀاڻي وٺي شروع، سڀاڻي وٺي شروع. هٿ پنهنجي آڏيان نريش ٺاڪر ٿر پاڪستان ۾ مشهور انعام ڏيو راء شيدي کي جنهن تمام ڀلي مل ماري ٿر کي هن دادل شيدي ۽ ان اوهان جي آخري مل 7000 رپيا بل کڻي وڃي دادل شيدي ۽ 4000 رپيا جو مقابلو نصرالله شيدي ڀلي هڪڙي نه ڀلي نه ماڻهو بس. نه ملي هاڻي ڪيڏا کڻندا هن لاء وڙهندا نه بس جيڪو آهي ادا آهي هڪ جهڙو معنيٰ ملي معنيٰ غلام نبي جيڪو هيئن ڪيئن هاڻي پوء آئون ڇا ڪريان مون ته ڪونه ڪڍيو بابا همراهه جو موبائل نڪري ويو هلي هيڏي رش ۾ پنهنجو موبائل ڪونه ٿا سنڀاليو پوء وهان پيو شيشي مان ئي ته ڪڍڻو ٿيو ته پيتي ۾ ته ڪونه وئي. ٻئي نمبر جو بل معنيٰ